سویرے میلہ ہوتی این پیڑ دے ہوتے میلہ دا سرپرست شیر پنجاب ملک غلام حسین گرہا ہوتی شیر پنجاب ملک اشتیاق کھوکھر شوکت سراڑی دی مکمل پارٹی حاجی لالو دھون دی مکمل پارٹی شفیع محمد چائنیا کوٹدو کامران مہاجر دارا دین پلا ملک فیض محمد اسرا ملک شبیر چائنیا عجب آرزا ملک سعید عمرین شاہ جمال آلا عزیز خان خشکوری دی مکمل پارٹی ملک اجاز چنڑ پٹواری دی مکمل پارٹی ملک خادم گرہا صدیق گرہا پیر ستار حسین شاہ حاجی ظفر پیر باقی وسیب ہوسی سویرے ایجاد ہوتے انشاءاللہ میلہ ہوسی سویرے ایک بھی یہ میلہ دا ہوگا سن دلو ہوگا سارے پارٹی ہوتی جنہیں ساڑھا 15 جوڑے حبیب خان خوشب ہوتی مدافی ہوتی سلیم چڑھویا ہوتی قاری مجید سلاوہ ہوتی ملک جلال ادرک ہوتی مجولائی باقی وسیب ہوتی انہیں قریب کو حق جانی لباس ایک پیڑا لکھو قریب